लालवनीचे माझी थवी उमरनचे दाग कत्या इखना बलाय लग है नुंदवानी यार म्यानी लालवनीचे माझी थवी उमरनचे दाग جناب کچو تم تے میں وتا مال وتا اچھا وتا نا اچھا چلو چلو ایک پسو دے نا پرتن میں جے دے مال تے ایمشی پوائنٹ کلیو کیش پڑا نیرواز اینے تے مال شکریہ شکریہ چلو کیش ہے سارے میں ہز اس پاڑن میں ہز یوز کروں چلو چلو کیش پڑا اللہ تعالی کر سہل نیرو مقلو وگو وین کیش میتو میتو کوین نس وای او کیشن پرواہ خدای کرے سہلی چن رات کیشن پرواہ باسا گوکا کھوج گوکا یار خدای اس نے بیا سہلی وای خدای کیا اس میں نہیں ہے اس کا آز بہن کم آز زین مے رپیس زہت اس قہر گو مے رپیس زہت زین زین تم سس رپیس دہ دہ ساس رٹن تمس کیا حساب مائے مول مے پی جی نہ ہم پوری چل رہی ہے کیا گو مل رہے کیوں اس کیا بات ہے ہمان اس کیا بات ہے ہمان لگے تلا کار صاحب اس کیا بات ہے ہمان کیا گو اسے تلا میمی ہنس رہی ہے کیا گو بچیا اس کیا بات ہے ہمان کارون لگے صاحب کارون لگے صاحب وہ نے تم مرس قدر ات میں جانا مول مت دل دل نہ لگے انت تے نے تم دپ فوس پان نہ کرتا تو سو کلو فریسی کران نیر نہ سن یار اس تے گو کھوڑ چوم تم دس اس دی تم پان نہ کر تو لگ چوم کارون لگے صاحب کارون صاحب کارون صاحب مین رہی ہے کارون صاحب کار لگے صاحب بہت ایسے کام نہیں دون اس میں ہمیں تو اگر سنا ہائی پریشر میں لگے چور تو چور تو اگر میں بات کھین سی کروا لگے صاحب وات وات لگے اس چما پر چائے وات وات میں اونچی کر وات وات لگے وات وائی خدای وائی خدای نا لگا تا دوس وائی خدای یہ نہیں جو چم یہ چم کو نہیں سار کر کے اپنے تو یہ زینے پڑھ کے نہیں کر موزور وائے خدای نار لگا تا دوس وائے اس نے جنت گھر زند وائے خدای کیا کر پی اس گھر اس لگ میں نس نار وائے خدای ونی یہ زینے کی نی پیڑے کی نی کر موزور وائے خدای اسے ہی مس نیچے ستیس ہم بوشت لجمز میں باس ہم بیدی میں ہم سے گوڑ بات میں اڑ وات پانا دے گوڑی میں اس بات میں اڑ وات وات پاک پانا بج میں اس باسی سے اس بات باسی سبو او باسی سبو باسی سبو تلا نیا بر نیا ولو لگے ولو بات ہے کھمو پاک اسے کھمو بات ولو پاک شیر بابا پاک پاک لگے پاک بیو یہ تھا ولو لگے بانے بات ولو بیات آمی تن ولو لگتا لگے کون مجھ باکرے میں اٹھا کر رہی کون مجھ پاک ولو بانے بات بیو اتنی بیو اتنی انتھائی موجی بات
Ağır lagi mi o ney ratsa? Bana iki ağab thar aksiyakar. Ağır lagi mi akyo mi akyo tana? Zıbanın katki ne nettin? Tavay beşik basın maistrap tavay o sene siz canat garmi pay bana demsi kadar bata. Pakli ya pak esi şango pak. Pak moy şango. Ama yatru yana et bister vala. Vala lagi vala. Tarim ka. Meşi tut mu tamamen o dvaç soğu. Kenaç. Kenaç parol. Yıkına balay. Nandubani yarmani. Lalvini tiyamaj thavi. Umaran Şengi. Hatta yukun ya.
Da tadı var. Abi ne o ki? پسند یہ سیت سیت لائک کریو کمنٹ کریو شیئر کریو کریو سبسکرائب سون چینل بی ویڈیو ون سانی ویوز یوان اصل مطلب وچن واریا سانی ویڈیو مگر سبسکرائب تیتیا کران مہربانی کرو سبسکرائب سانی چینل باقی دیو نس ویڈیوس تم اجازت اللہ